و دروت و درنت بات۔ اے ریڈیو تربت ءِ توار انت۔ و پروڈیوسر جلیل احمد بلوچ انت و من شمئے کستر قدیر واحد بلوچ و مئے گوما تکنیکی کمک کار مئے مروچی کیپٹن انت خالد سہیل و مراد علی مہر و انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ و ابرار حسین و ہمے دابا نگران انجینئر ابرار حسین، گوں نصرت اللہ ءِ ہواری ءَ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جی، مروچی 7 فروری 2023 انت و روچ مروچی سے شنبے ئیگ انت۔ رجب ماہ ءِ 15 رمز 1444 ہجری انت۔ دوست نہ انت۔ بلے کوڑہیں دگنیا ءَ زند چہ ہر چیز ءَ چہ گیشتر گران بہا انت، بلکیں ایش بے بہا و بے بدل انت۔ زندگ بوگ، ایشی ءِ ہیالداری کنگ، ہر جاندار و ساہداریں مہلوک ءِ واہگ انت۔ زند اللہ ءِ مزنیں نعمتے، پرچہ کہ ابید زند ءَ دگنیا ءِ ہر نعمت بے مانا انت۔ و اے ہاترا اے پرز گوندینگ بوتہ کہ زندارا پہ حرمت و شرپ گوازینگ بہ بیت۔ ہمے وڑا حکم دیگ بوتہ، انچو کہ مارا وتی زند دوست انت و مارا وتی زند ءِ ہیال گور انت و مارا باید انت کہ ما دومیانی زند ءَ ہم دوست بداراں و دومی ءِ ہیالداری ءَ ہم بداراں اور باید انت کہ دومیاناں پہ شری زند ءِ گوازینگ ءِ تہا کمک و مدد بدیاں۔ کسی ءِ جان ءِ دژمن مہ باں۔ زند ءِ گمی و ایشی ءِ شرپ ءِ بابت ءَ بازیں کول ہم استاں، بلے ما کولانی نیمگ ءَ نیائیں، کمکے شارٹ کنیں پروگرام ءَ را۔ گریب و نیزگار ءَ رزق وت بدے منی اللہ۔ گریب و نیزگار ءَ رزق وت بدے منی اللہ، بنی آدم ایشاں سک باز ذلیل کنت۔ جی۔ گوشنت کہ یک نیزگاریں جنوزامے ءَ آ راشن ءِ تیلی یے زرت و لوگ ءَ اتک۔ وتی برکہ و گوشان ءَ بوجتنت و پدا ورگ و نان ہڈ کنگ ءِ و جریدگ کنگ ءَ شت مبدہ ءَ۔ بزاں کنوری ءَ، آس روک جاہ ءَ۔ آئی ءِ گوگائیں زہگاں گوں ہاموشی ءَ ندارگ کت۔ جنکیں چک ءَ درائینت، اماں، اے راشن ترا چہ کجا رستگ انت؟ مات ءَ جواب ترینت ءُ گوشت، اے ٹوہیں و مزنیں سیٹھے ءَ ہیرات کتگ۔ سیٹھ ءِ، سیٹھ؟ چک ءَ گوشت، ہبکہ بوت و جستے کت۔ آؤ، اے یک مزنیں سیٹھے ات، پوجی اپسرانی مستر ات، باریں دگہ چنچو کارگس و کارجاہ ءِ ہدابند ات۔ جنکیں چک ءَ گوں ہیرانی ءَ گوشت، چشیں مزنیں مردم و راشن کم؟ مات ءَ وتی سر سرینت و گوشت، ہئو، ایشی ءِ جند ءِ منصب و عہدہ مزن ات۔ و چک ہاموش بوت و پدا جوڑگ ءَ لگت و پدا گوشتے، اے راشن کہ ایشی ءَ داتگ انت، مردماں ترا نہ دیت؟ اناں، مات ءَ جواب دات، پرچا کہ من وتی برکہ ءِ تہا دیم چیر داتگ ات، بلے البت آ بیچارگ بے برکہ ات۔ ظاہر بوت۔ پدا لہتیں عکس کشاں ہمے وہدا مئے پوٹو ہم کشت انت۔ چکا گوشت، گڑا اماں ترا لاج نہ بوت؟ راشن ءُ ہیرات ءِ وہدا پوٹوگراں تئی پوٹو کشت انت؟ ماتا گوں بچکندگی ءَ گوشت، اناں، آئی ءَ ہم لاج نہ بوت۔ من و چوناہا برکہ ءِ توکا اتاں، آ بیچارگ برکہ و نقاب اتنت، آ بیچارگ بے نقاب بوت۔ منی دزبندی گوں شما ہمیش انت، ہردیں کہ شما کسی ءِ مدد و کمک ءَ کہ کن ات، گڑا وتی عکس کشیں موبائل و کیمرہاں لوگ ءَ ایر بہ کن ات و کسی تذلیل ءَ مہ کن ات۔ مئے مروچیگیں بنگپ ہمیش انت و مئے مروچیگیں جست اش انت، ریش و بروت ءِ زگریں بلوچی چی انت؟ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون ہوار کنگ بنت ءُ مئے گوں شمئے گپ و تران ہم بیت انت۔ اگاں شما ٹیلیفون کنگ لوٹ ئے، مئے ٹیلیفون نمبر انت 0852414370 ءِ سرا۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال بیتیں و شمئے ٹیلیفونانی مارا ودار انت۔ تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش، پاد برمشے، پادے برمشے۔ جیو۔ منے ندکار کل ءَ یک شپے دیوانگ۔ پگرانی حامد ولی ءِ لچہ۔ منے ندکار، منے ندکار، ٹیلیفون نہ چون کنے۔ ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ واہ، تو عزیز آئے سما و نیلا بچتا بسمس نو تو ندکار دمبرا تو۔ منے ندکار کلا یک شپی دیوانگ پگرانی، ندو نمدی و کندیلے حیالے تاسپیں ڈیلے، اناگہ برمش گوشاں کپت۔ مئے دیوانا وتی بے برمشی ءِ چادر سرا پوشت۔ مروچی من گوں ماہ ءَ ہچ وڑیں قولے نہ پیڑاتگ۔ بگندے ماہ ءَ بلکیں دل سکین داتگ ات وسی ءَ چہ کلیں عالماں اندیم شپ ءِ پاساں ژلکان ات۔ جوانی ءَ گنوکیں دل نہ مرینیت۔ ندا گوشت، ناں، چشیں نادانے ہچبر نہ انت۔ دل ءَ گوشت، بلکیں روچے پہ مئے دیوان ءَ ہدوناکیں۔ شپ ءَ بچکندگے جت، گوں من ءَ گوشت ئے، اگاں روچے گڑا من چون ہستوں باں؟ من ءَ وہدے کہ بام ءِ برمش گوشاں کیت، من دلجم باں کہ پیداگیں منی واستار و من ہم ستر و موجر باں۔ دل ءَ گوشت، ازمک انت، ایرونی انت، بلکیں کہ وابے نیست، نشاہ ءَ گوں گلائش انت۔ دو ڈیل ءِ پنڈگ ءَ پیداگ اناں بلکیں۔ پدا نمدی ءَ سر چنڈینت و گوشت ئے، ناں۔ دل ءَ گوشت، سہبی لہتیں جوگی ہمدا ویل ءَ ہبدالیں۔ بگندئے دزی ءَ اتکگ، اشاں چہ یک ہبدالے۔ چراگ ءَ سر وتی چنڈینت و گوشت ئے، ناں۔ دل ءَ گوشت، ہال بوتگ میتگ ءَ ہپتارے شپگردی۔ پدا سرین چک ءَ وتی مات ءِ گد ءِ دامن کہ اماں، او اماں، بگوش جلدی، نوناں، بگوش جلدی کہ ابا انتظار ءَ انت، کپوتک گریوگ ءَ انت زاناں، و من ہم پہک بے واراں، و تو ہم لرزگ ءَ ات بلکیں۔ و دمان ءَ گپت سریگانی وتیگ و دمان ءَ گپت لم سریگانی وتیگ و چک ءِ دوئینانی، گوں لنٹ ءَ لرز ءَ لرزان ءَ، گوں ارساں ریچ ءَ ریچان ءَ من ءَ گوشت ئے، منی واجہ، من دوریں راہے ءَ پیداگیں، نہ رستگ چنچو روچیں ورگ مارا۔ اگاں بوچے، ککر روکے، سرا روکے، سرتکا دے منی واجہ، اے چکاں واہ و زاری انت۔ من و چنگان کس ءَ دلسیاہ نہ کنیں۔ ما واری و گریبی ءَ وتی زنگ ءَ ما واری و گریبی ءَ وتی زنگ ءَ پدا نہ جنیں۔ اے دوریں راہی ءَ ناکامی آورتگ من ءَ پاداں، بلے اے چک چے زاناں؟ اے گوگا انت۔ اے گپ من ہشکت و گریت و دعا لوٹت۔ ببوتیناں من کر و کور چرے دیدہ ازا مرگیں۔ اے ہمدپ ءَ گوں موضوع ءَ پمیشکا من ونت۔ زبردست۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے بن گپ ءِ سرا؟ جی، اصل مرچی تو باز دیوان سرا ہمے کتا۔ جی، جی۔ ما انیگا بچاراں قدیر جان، انو دنیا ءِ توکا ما انسان مردمانی کمکا دو رنگا کنت۔ و یکی ہمیش انت کہ مردمانی مدد و کمکا کنت، ہمے خاطرا کہ منی نام ظاہر بہ بیت تو یا کہ سوشل میڈیا یک دگہ جاگہے منی نام بیتگ کہ پلانی ءَ پلانی مدد کتا، انچو زر یا کہ انچو مدد و کمکی کتا۔ جی، جی۔ و دومی مردم ما اگہ بچاراں ہمایاں کہ اے دستا مدد و کمک کناں، بلے آنی راستیں دستا مردم اے چنکر مدد کتا، کجام طریقہ مدد کتا، چنچو کساسا مدد کتا۔ بالکل، بالکل، صحیح۔ ما اگہ بچاراں، مطلب قدرتی آفاتی یا چیزے کیتیں گڑا مردم واقعی مدد کناں، کمک کناں، بلے یک نیمگ مردمانی کمک کنگا، دومی مردمانی مطلب ہما تذلیل کنگا، پرچہ کہ تو یک کرے کہ آرتگ منی شکری یک چیزو کے دیے۔ جی، جی۔ شش کیمرہ و شش مردم پدا ہمدا فوٹو کشگا ایں۔ اب بلکہ یک نیمگ آئی چکی یا کہ آ چیزے آپا برتا یا اولادی آپا برتا، لوگ آپا برتگا، آ پریشانی ایں۔ بلے۔ دومی پدا تو آرا سوشل میڈیا توکا تذلیل کنگا کہ ما پلانی مات کو پلانی ایشی مروچی چی ما مدد کمکا کنگا۔ باقی اے چیز کنگا تو کہ یک مدد کمکا کنے۔ جی۔ انچیں طریقے کمکا بکن، تئی کمکا انسان صحیح مہ بی، بس پاکیں پروردگار صحیح بی کہ تو یکے مدد کتا۔ 100 درصد راستیں ہبر ات انور جان۔ انور جان، مئے جستانی پسہ تئی کہ راستیں، ریش و بروتانی زگریں بلوچی ءَ زانے؟ جی سر، ہما مردم بزاں کہ آئی کرا ہستاں۔ تئی کرا نیست ہاں؟ شر، سلام۔ سر، لوگا ایر کتگاں، بیار کتا۔ شر، وشدل باتے، وشدل باتے، آگے گوں جڑگے گوں دل ءِ جہلانکیں منتوار۔ شیخ سعدی گوشی، میازار مورے کہ وا نکش است، کہ جان درد و جان شیریں خوش ہست۔ من نزانیں پارسی وانگا ما کمکے نزوریں، بلے ہو۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ آصف مراد، وش اتکے دیوان ءِ تہا۔ الحمدللہ، تئی آواز سک نزوریں، بلے گپ بجن۔ ہاں، تو کجام موضوع گپ جنگ لوٹے؟ ترا اجازت ہے۔ گرماگ ءِ موضوع چند گرماگ اتکگ تو مردم وادینی و تئی پروگرام ہم چلگائیں وشیں، تئی پروگرام گوش بدارن و ریک بکش ءَ ایر بکن انت تو، تانکہ وشی آرامی وابی بجن۔ جی، بالکل صحیح گوشی آصف جان۔ آصف جان گوشی کہ وپتگیں مردے میش نر کاریت، انچو وپسگ ہم شر نہ کہ زردوئی مردم ءَ را مان ترینی۔ جی، ہو، بلے اے ٹیم ءَ یعنی گرم ءِ ٹیم ءَ کمو مردم گھنٹہ ای 2 گھنٹہ آرام بکن سرا۔ ہاں، ہاں، اے ہم لازمی ہے۔ ورگ ورے، درے نبی ءِ گوشتن کہ نیم کلاکا آرام بگر، چی جاہے کہ ترا واب مئیت۔ لک منت آہگے گما جوڑگے وتی شہدیں گپانی درشانگے۔ او دومی ایشن کہ تو ریش و بروتا داشتا، وتی ریش و بروتانا ایشانی زگریں بلوچی ءَ بگوش، چی گوشا؟ ریش و بروتانا زگریں بلوچی ءَ چی گوشا؟ جی، جی۔ بگو نازانے۔ نازانے، نازانے۔ آہگے گما جوڑگے گوں دل ءِ جہلانکا منتوار، آصف مراد۔ گوشنت کہ موریں کارا ہم آزار مکن۔ کہ مور یا مورینک ہم مور پنڈو کم آزار انت۔ و زند ءِ وشیں زیمل۔ ٹیلیفون ءَ ہوار کنیں۔ جی، السلام علیکم، السلام علیکم، السلام علیکم۔ بلے شما ٹیلیفون سست و جدا بوت۔ زند ءِ، بلکہ نہ، نہ، زند وش و زید و زیمل انت۔ و دگنیا ءِ زیباہی و نعمت گوات ءِ دنیا پہ زندمانی انت۔ اگاں زندارا پہ بے مقصدی ءَ گوازینگ بہ بیتیں، گڑا پہ وتی آسراتیں زند ءِ ہاترا و دومیانی ہما زندارا آزار کنگ و چہ دین ءِ راہ ءَ چہ، دین ءِ راہ ءَ چہ بلکنا آ رد انت، دور انت۔ و اے زند بدی و شومیں زندے، ہرابیں زندے گوشگ بی۔ اگاں ما انسانانی تاریخ ءَ بچاراں یا ہورت بواننے و آہانی دلا بچاراں و دیندار و گشادکارانی زند و آہانی مرادانی زندا پدر انت کہ اے یک ہرابیں چیزے کہ ما وتارا دوست نہ داریں، ما وتی مردمانا دوست نہ داریں۔ و چوناہا ما بچاراں کہ آدم علیہ الصلوۃ والسلام ءِ چک قابیل ءَ کہ چہ حسد و کینگ زاری ءَ و ضد ءَ وتی نیک و کاریں ہما برات ءَ را ہابیل ءَ را کشت و اے وڑا وت گرزی و حسد ءَ پہ وتی پائدگ و کٹ ءَ پہ دومیانی ہما زند ءِ گرگ ءِ بندات کت و انسان ءِ بنی ہما گزر ہم ہمیش انت، آ خیر ءِ تہا انت۔ و زند ءِ ہر عہد و دور ءَ کہ ما بچاریں کہ آ حقی و حق و راستی ءِ تہا، بلکنا ہاترا توار چست کنوکاں و وتی ہما جاناناں قربان کتگ و حق ءِ تہا وتی نامش روژن کتگ۔ نوں مارا شمارا ہم لوٹی کہ ما شما اگاں کسی ءِ مدد ءَ کنیں، بلکنا راستیں دست داں چپیں دست ہم سہی مہ بی و آئی ءِ جند ءَ را ہم معلوم مہ بیت۔ منا اے یک ہیبے ہبرے کہ منی کش ءِ ہمساہگ سک گریبیں، نیست و نیزگاریں، بزگیں۔ نوں مان تو آئی ءَ را گولی ءِ زر نیستاں، بلے ورگ وتی جاگہ ءَ، آئی ءَ را گولی ءِ زر نیستاں، بلے پدا ہم مان تو اے چیزا فراموشیں، مان تو اے چیزا سرپد نہ ایں۔ 0852414370 ءِ سرا شمئے ٹیلیفون مارا پکار انت و مرچیگیں بنگپ و سرحال ءِ دیوک مئے انجینئر مراد علی مہر نگوری انت کہ آئی ءَ مارا اے بنگپ و اے سرحال مارا داتگ ات۔ شمئے میسجانی نیمگ ءَ رویں، شما کہ کلوہ نہ کنئے، میسجاں وانیں۔ عالم دراتی زامران ءَ چہ سلام دیگ ءَ۔ رفیق جاوید ءَ شعیب محمد حسین و ناصر ءَ را و سوتے لوٹ کتا شاکر زامرانی ءِ توارا۔ شاکر زامرانی ءِ توارا سوتے ما جہد کنیں کہ تئی گوشانی ندر بکنیں۔ ہمے دابا ٹیلیفون اتکا، ہوارے کنیں۔ جی، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون لگت بلے سست۔ نصیب اللہ کلانچی سلام دیگا انت۔ دیوان ءَ دوست دارگ و گوش دارگ ءِ لک منتوار۔ تو شے دیوان سک باز وش انت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، قدیر لالم، تو وش جوڑ ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ، الحمدللہ۔ تو اتکگے ظاہری داتا، گرماگا من زاناں کہ ترا واب نیت۔ نہ، من واب نہ ہوں، چون آئی ءَ تئی مراگش واب ءِ ٹیم نہ، کار ءِ ٹیم مئے زمیندارانی۔ ہاں، ماشاءاللہ، چے چے کشتا بارے اے رندی؟ کوٹگی کشتا، کائن کشگاں، پلاسٹک چیریں گل ایں۔ واہ، واہ۔ گڑا تو مارا ہما رندی وڑا کوٹگ وارے نہ ہو۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ، اللہ زندگی انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ضرور۔ انسان پہ واہگ زندگی۔ بر، مرچی ما گپ جنگا ایں، ہمے کہ غریب و نیزگارانی ما است و ازگاریں مردم مدد و کمک کناں، بلے ما پوٹو کشاں، سوشل میڈیا ءَ دیاں، یک ہزاری 16 مردم ءِ دستا ایں۔ قدیر جان، انو ہرچ کار کہ بوگاں دنیا ءِ توکا گیشتر ما بلوچی ءَ گوشاں دکھاؤ نا۔ پیش دارگ۔ نو میرے بلوچی ءَ نہ گوشت، اردو ءَ گوشاں دکھاؤ، بلوچی ءَ گوشاں پیش دارگ۔ پیش دارگ، جی ہاں۔ بلے قصہ دو انا، یکی کہتے تئی دل ءِ دوستی، یکے است دنیا ءَ پیش دارگ۔ انونی مردم اے کار ءَ کنن، دل ءَ چہ آئرا اے چیز درد نہ بی، محسوس نہ بی کہ غریبی میں مدد تاں۔ ہمشی میں دنیا ءَ پیش داری کہ من ایشرا چو کمک و مدد کنگا۔ وتی پبلسٹی ءَ کن۔ وتی پبلسٹی ءِ خاطر ءَ اے کار ءَ کن۔ ارے احساس اے چیز ءِ نیست ءِ۔ بالکل۔ حقیقتاً دلی احساس ءَ انسان ءَ را بہ بی، جی۔ آ موبائل ویڈیو وتی جاگہ، آ وتی جند ءِ ذات ءَ حال نہ دنت کہ من کیارا مدد کنگا۔ کیارا مدد کنگا۔ اے دوستی نے کہ پہ پیش دارگی سوشل میڈیا ہم بدین نے۔ نہ، ایشرا ثواب و مزد نے نا، یہ ہم دنیا ءَ پیش دارگیں بس۔ بالکل صحیح گوشے، راست گوشے، اے بے مقصد ءَ، بے معنی ءَ، بلے انونی وقت ہر چیزے بہ بی بس پیش دارگیں۔ اگر موبائل کرنٹے جیب ءَ کپتا، پون نہ تا کشیت دارندا جیب ءَ کپتے کہ شما بگندے من شریں موبائل ءَ گوں۔ واللہ۔ وجہ شریں ترانا انگا شترے است۔ ہاں۔ پیش مدار۔ پیش مدار، پیش مدار، تو نام نہ کٹے۔ چیز مقصد نے، ہمیں فون من گپا گونے ڈڈو ہر ہفتے منی جیب ءِ تہا کپتا، قیمت 3000، 2000 روپی، تئی زیادہ زر نے جو ہمیں کارا کدی مسترے ہوا۔ نیچ نہ کا۔ اچھا، نہ۔ نہ۔ پیش دارگے۔ جی آؤ، پہ گپا، پہ گپا ہمیں شریں، چیاں، چیاں۔ ضرورت ہمیں پورا کن۔ جی آؤ۔ لال دیدار، ریش و بروتانی زگریں بلوچی چی ہیں زانے؟ صد رند ما گوشتگ۔ من نزانی، صاف ترا گوشی۔ صد رند ما گوشتگ۔ ریش و بروت۔ ریش و بروت زگریں۔ یکی را گوشا، چی را گوشا؟ من چی زانی؟ بارے بزانے، من نزانی ریشے کہ بروت یکی چوٹو، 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 انچے نامے۔ مو نزانی ریشے کہ بروت، منی خیال بروت بوت کر کہ کمو چوٹ سرگے۔ چارنے بارے ہمیشی نا۔ اللہ کہ منت وار آگے گوں جڑگے دیوان تہا وتی شہدے گپانی درشانگے۔ لال دیدار کہ میں دائمی گلیں گوشداروکے او شریں مردمے، او ذمہ داریں مردمے، شادی کوریں مردم چرا دراہ شراں، دشتیں مردم دراہ شراں، زامرانیں مردم دراہ، بلکہ نا بلوچ دراہ شراں، محنتیاں، محنتیاں قومے، مہمان نوازیں قومے، شریں زبان ءَ گوں بندوک انت، وتی چکانی لاپ ءِ والینگ ءِ ہاترا وتی جہد و جپا کشی ءَ کنت۔ بلے بچار کامیابی و کامرانی ہم چشیں چیزے نہ انت کہ وت بیت وتی کٹ ءَ بکپی۔ او ایشی ءِ واسطہ مارا و شمارا جہد لوٹی۔ ہمے زمین انت کہ کشت و کشاری ءِ ہاترا تو سیاہ دلی کش ئے، تو ہمدا توم چنڈ ئے، توم وت سرا وت نہ رودی، او ہما کہ کنداریں مرزگ ءَ وت سرا وت آودا کشار نہ رودی، بلکن آئی ءِ چارگ و دلگوش گور کنگی ایں۔ آئی ءَ را تو ہمینچو گور کن ئے، آ زمین ہنچو پہ زور بی۔ آ ہمینچو تئی بروردان ترا دنت۔ او برحال جہد بکنے، کشت و کشاری بکنے، او پہ وتا برے، او دگر۔ او بلکنا لال دیدار تو کوٹگ کشتا، اے نہ کہ تئی ڈگار ءِ سرا کوٹگانی ہمے ولانی سرا یک مردمے کیتیں، آ کوٹگے لوٹی، اے دل مانے، یا لوٹی یا نہ لوٹی، آئی ءَ را بگو بلا جنک بزور، بور پہ وتی چکاں بر گوں۔ انشاءاللہ کہ اللہ آئی ءَ را برکت مان کن۔ برکت علی زندگ بات۔ جی، شو ٹیلیفون تنا وہد تک مارا ودار ایں، شو ٹیلیفون آنی نصیب اللہ ءِ کلوہ ہم ایرے منی دیما۔ نصیب اللہ دیوان ءَ دوستدار ءَ گوشدار ءَ سجیں گلیں گوشداروکاں ہم گپڑے سلام دیگے۔ مسلم امل ءِ توارا یک سوتے کلمانٹ بہ باتے گوشی، کلمانٹ پرچہ بہ بی، چیا چو بددعا کنے نصیب اللہ؟ اللہ نگہداری۔ و ماہم جان ساکم گوشیں کہ واجہ قدیر صاحب، من ترا گوش دارگ ءَ آں۔ گوش دارگ، دوست دارگ ءَ بل نگور مچی چوانا چی ماہم جان ساکم، تئی گوں دل ءِ جہلانکاں منتوار۔ ٹیلیفون ہوار کنے، کئے چکوشا چے؟ ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ لال دیدار ءَ یک چوٹو گوش آئی ءَ نوحت گوشاں۔ ایشی ءَ 6 سال، 10 سال ءَ چہ رند اتکگے پرچا؟ من گوں تو زہراں۔ گوش داشتگ، ہاموش لسنر بوتگاں شمئے۔ ہاں، ہاموش کار دیت۔ من گوں کہ من نمبر ءَ بدے، من چیروکائی پونے جنی، بلے حالے مدے۔ ہاں۔ حالے مدے، من انٹرویو گری۔ دگہ یک گلہ ای بکناں گوں۔ دے وجہ۔ ہمے گندے تئی جمشید ہما گیت بلندہ زامران، ہاں۔ زامران گون نہ انت۔ ہاں، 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 تمپ، ہاں۔ شادی کور، پنجگور، ہاں۔ آواران، کجا کجا مئے آواز روگا انت، واجہ قدیر سیدتاں۔ ہاں۔ زامران نام گون نہ انت۔ ہاں، نہ سانیٹے من جند مطلب نصیر وانگا انت کہ آ مرے دور باریگا میں ریڈیو آرٹسٹ بیتا، بلے انو سویڈن آئے، ہمودا وانگا ہے۔ نو ما لوٹت، آ دوران من زامران کے پون نیتکگ اتاں۔ من پمشکا من۔ ہاں؟ ہاں، دیریں دلا بوت، منا ترا دل نہ بوت۔ نہ، پرومو جندن نہ دیے۔ سلام۔ ہمیں ہم عزت بنا۔ ما اور تو میں مسترین، مسترین رات ہے۔ جی، بات راستیں پسہ تو داتا، نوحت تو چھوٹو۔ گوں دل ءِ جہلانکاں منت وار۔ چاکر حیاتان بنداتی رنگا ریڈیو تربت ءِ گوش داروک گوں نرمیں لہجہ ءَ، گوں جوانیں لہجہ ءَ زامرانی ایں نا۔ پدا منی وتی ایں۔ یقیناً معلوم زامران ءِ نام پرچہ نہ گپتا۔ نوں شمئے حق ءَ ما گوش بیں، بلے ما باتوں۔ خیر، مارا باز وشی بی کہ شما کائے بہر زورے، وتی قیمتی وہداں چہ وہد کشے۔ ہمے دابا کلو مارا راہی کنگا، اسلام علیکم گوشگا، اے ردیں۔ الف سین لام الف میم اسلام نہ بیتیں۔ قدیر گوشگا کہ، اچھا، قدیر ماسی تو چون ئے؟ اے چونیں ہبرے بو، ماسی بوتوں۔ بہرحال، اے تئی وتی مہراں کہ تو مارا ماسی گوشتہ، بلے چوش مگو، اے گپ منا چو کمکے دگہ ڈول لگے۔ زہر نہ اوں، ترا معاف کتا، بلے دیمترا منا ماسی مگو۔ تو چون ئے، جوڑ ئے، وش ئے؟ مراگش باز جوان انت۔ و سلام مہروانیں گوشداروکاں۔ لوٹ عنایت، نادر پاک، قدیر ماسی تئی نام ءَ۔ پدا قدیر ماسی تو کتا۔ نام تئی نبشتہ نیات۔ بہرحال منا کمکے تئی گپ چو ہراب لگے، گندے من ترا بگندیناں، من ترا نچاریں گوں تو گپ نہ کئیں۔ بلے تو ہر کسے شر کنے۔ بلے ماسی مگو، دگہ گپے بگوشتیں ترا من دل با ماسی بوگا۔ اے کہ چوش کنے شما زمانگے نماسگ۔ خیر، السلام علیکم گوشیں سر، تو چون ئے؟ بالکل من وش جوڑ برابراں۔ ساجد الہی دیراں چہ پد چہ دشت ڈڈے ءَ چہ دیوان ءَ گوشدارگ، 2000 گلک منت وار۔ تو چہ دیوان باز وشیں۔ سلام ءَ سرکاں کلیں گوشداروکاں۔ فرمائش تو کتا تنویر نظر۔ تنویر نظر ما، منا مرچاں وت تنویر چہ دوست بوگا۔ وشیں وشیں سوت جا نوکیں بلے ہمے نوارے۔ مہر جان مہر و ملک جان چہ پلیں سری کلگا چہ گوشدارگ، 2000 گلک منت وار۔ دیوانا دوست دارگاں، گوشدارگاں ہاں۔ قدیر واحد تو جوڑ وش ئے، مدام شاد و آباد بات ئے۔ من گوں اما جانا نشتگاں تئی دیوانا گوشدارگاں۔ چہ منی نیمگا اما جانا را پر مہریں سلام و مہر بدیت۔ پرچہ کہ شمئے اما جان نہ انت، نہ، مئے ہوں اما جان انگو۔ ماتے قدرا بکنے، پتے قدرا بکنے۔ او ایشانا اے زند تہا یک رندے رساں، چکے بدل چک بی، جنے بدل جن بی، براتے بدل برات ہستیں، بلے مات یک رندے، پت یک رندے کیت۔ نوت چوٹو جستے جواب ایں۔ بالکل ہمیشیں، زگری بلوچی ءَ شما زانگے لک منتوار۔ سر ریشاں گوشاں نوحت، بالکل ریشاں نوحت گوشاں۔ تئی لک منتوار، دلوش وفا تو گوشگا، افتاری اورماڑا چہ سلام راہی کنگا۔ تو سلام شر لکھتا، بلے نبشتہ کتا سینے سربرا زبر بجن، میمے سربرا پیشی بجن گوں۔ تو چہ مدام ہست باتے، مراگش درمش نہ، برمشیں۔ تو دال و ری و میم شین لکھتا۔ ماشاءاللہ گوشے کہ تئی وتی مٹ وتیں، کلیں گوشداروکانا چہ تئی نیمگا چہ سلام سر بوتاں۔ نوید جان بانک برمش، بانک برمش السلام، اچھا، بانک برمش و نوید جانا سلام دیگا انت، گوشن کہ منی مہروانیں برات قدیر واحد چون ئے تو، تئی مراگش وتی مٹ وت ئے، ماشاءاللہ۔ سلام برسی انور بلوچا، بانک جی گلا کلانچی ءَ را و بانک مہر جان بچکند۔ اوکے لالا قدیر دو۔ جی، دو۔ اے لفظ ہے نا، دو۔ ہمیشی ءَ بگو قدیر ءَ ماسی مگو۔ ہمے گندے منی دستا بکپی و من، ماشاءاللہ، اے شما مہرا۔ ریبنڈی، ریوانڈی کشن نے۔ ہا، ہا، ہا۔ گیشی نصیب اللہ کلانچی۔ نصیب اللہ ہمیشہ مئے برات ہر کسی وتی طریقہ کارے مارا گوشاں، بلکن آ وتی مہروانی مارا گوشاں۔ وہد بوتا ہلاس، تنویر نظر ءِ نیمگا رویں۔ او ما ہم پدا چہ شما چہ لوٹیں اجازت۔ دیوان شمارا چون لگت، چون بوت؟ او کسی میسج نیتکاں، کسی فرمائش پورا نہ بوتاں، ما لوٹیں پہلے، بلے تنویر نظر شما گوشانی ندر انت۔ خدا حافظ، اللہ ءِ باہوٹ بات۔